حیدر۔ ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ نہ برابری کیتی کر عرش تے علی، فرش تے علی، کعبے چ علی، مسجد چ علی، مجلس چ علی، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ ہور میں علی بادشاہ دی ڳل پیا کرینا، ہور کوئی نہیں۔ ڳل وݙی کرنی ہے۔ جیڑھے بندے اڄے تائیں خاموش ہن، میں ویکھیا ہے، ݙیکھݨ میرے آلے، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں۔ خدا گواہ، تہاݙا ہک نمبر ہے۔ ہاں۔ علی جیہا ہور کوئی نہیں۔ رب سوہݨا رحمان یاد ہے، رحمان یاد ہے، اڄ تائیں قرآن یاد ہے، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ کئی بندے بالکل فری سݨݨ دے موڈ اچ ہن۔ ہاں؟ یار، داد تاں ݙیو نا۔ داد نہ ݙیو، دعا تاں ݙیو۔ تہاݙی سوہݨی چپ دی قسم ہے، بھاویں اڳلے ٻیٹھے ہو تے پچھلے ٻیٹھے ہو، منبر تے کھلو کے پیا آہداں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ زہرا دا دربار یاد ہے، زہرا دا دربار یاد ہے، زہرا دا دربار یاد ہے، ڳلیاں وچ سلمان یاد ہے، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی بڑی مہربانی، آباد و شاد رہو، زندہ و سلامت رہو۔ اذان چ علی، کلمے چ علی، اقامت چ علی۔ ہݨ جیڑھے ولایت والے ٻیٹھے ہو، میں کسے دا ٹھیکیدار نہیں۔ تہاݙی سوہݨی نفیس چپ دی قسم ہے، تشہد چ علی۔ ساݙا ایمان ہے، ساݙا عقیدہ، تائیں تاں پیا آہداں، ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں، ہور کوئی نہیں۔ معصوم دے میں ترے فرمان سݨاواں۔ پہلا فرمان ہے میرے مولا دا، میرے بھرا علی دی محبت گناہواں نوں انج کھا ویندی ہے جیویں خشک لکڑی نوں اڳ کھا ویندی۔ دوسرا فرمان، اس ویلے تائیں کوئی بندہ، کوئی بندہ پل صراط توں نہیں لنگھ سڳدا جب تک میرے بھرا علی دی محبت والی مہر نہ لڳی ہوسی۔ تیسرا فرمان، حسنین دا نانا فرماندا ہے، آدم توں 5 لکھ سال پہلے اللہ نے میرے اور میرے بھرا علی دا نور اپݨے نور وچ جدا کیتا ہے، مجسم نور ہے۔ علی دیاں کیڑھیاں کیڑھیاں فضیلتاں بیان کراں؟ ہاں بھائی، کن توں وی میݙے رب نے نور علی بݨایا، 13 رجب خدا نے کعبے دے وچ نہایا۔ کیا بات ہے بھائی۔ نہ میرے بیٹا، اے میری طرف تیرے کھول گئی۔ نہ، میں ݙیوݨے ہن۔ میں تاں دیساں مت۔ سچ ہے بھائی، پیار ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ سلام ملک مختار۔ فرعون کی عین کا بانی نکلا۔ زندگی ہووی بھائی۔ کی نشانی نکلا۔ نمرود کی ریت 500 میں دے چھوڑ، 500۔ سے بڑھ کے ایک حرامی نکلا۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، جو ہتھ بلند کر کے پورا پنڈال ٻولے، حیدری۔ چہرہ ویکھ کے پیر علی دا، چہرہ ویکھ کے پیر علی دا، رب دا پاک مکان آہدا ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ شالا جیو پائے۔ کمی تاں میں کوئی نہ چھوڑیندا پیا۔ 12 رجب نوں میری سائݨ گھروں ٹری۔ بچیا میں ویکھ فرنٹ تے ٻیٹھے۔ آپ نہیں ٹری، اللہ دے آرڈر نال ٹری، اباسی نہیں لینی۔ میں ویکھݨا بھائی، اللہ دے گھر دے قریب آئی، دروازے بند۔ بی بی فرمایا، میرے اللہ، میں کوئی آپے آئی۔ سݙیا پئی، اڳوں تالے لڳے ہوئے ہن، خدا فرمایا، قدم چا۔ اللہ گواہ ہے، دیوار شق ہوئی، میری سائݨ اندر داخل ہوئی۔ بی بی آہدی ہے، میں ٻیٹھی ہاں، عرش توں ہک نور دی اماری اتری۔ چار بیبیاں جنہاں آ کے سلام کیتا ہے، سائݨ ساݙا سلام۔ بی بی آہدی ہے، میں جواب ݙتا ہے۔ سائݨ آہدی ہے، جیویں جیویں جواب ݙیندی ڳئی ہاں، میری اکھاں بند ہو ڳئی ہیں۔ علی بادشاہ دی اماں خود روایت کریندن، 5 منٹاں دے بعد جݙاں میری اکھ کھلی ہے، میں ݙٹھا ہے میرا پتر علی سجدہ عبادت وچ ہے۔ 3 ݙینہہ اللہ دی معمار رہی، کتنے ݙینہہ؟ ٻولو۔ 3 ݙینہہ۔ 16 رجب دا ݙینہہ چڑھیا ہے، بچے دنیا تے آون نا، گلشن پیر، ماء پیو چاہندا ہے تے بار بار چمدا ہے۔ ہݨ اس چمݨ نوں ویکھݨا بھائی شہر نے کیویں نبھایا۔ اللہ گواہ ہے، میری سائݨ نے بسم اللہ پڑھ کے پتر نوں چایا، کائنات دے سردار نے بھرا دا کیویں استقبال کیتا ہے۔ ہاں بھائی۔ جس دم نبی نے آ کے چایا جی ولی نوں، ݙتی عرش توں مبارک اللہ نے خود نبی نوں۔ واہ صاحب، واہ میرے وطن، شالا جیو پائے، آباد و شاد رہو۔ شعر ہی پڑھݨا نے تے میں پاݨی وی تھوڑا جیہا ݙے چھوڑیا، صلوات اچی آواز دے نال۔ ماحول ویکھݨا ہے، بس مل ڳئے میرے بچیاں۔ نگاہ میرے پاسے، شعر دا وزن کرݨا ہے، ہاں بھائی۔ جس دم نبی نے آ کے چایا علی ولی نوں، ݙتی عرش توں مبارک اللہ نے خود نبی نوں۔ ویر علی نوں چم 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 کے، ویر علی نوں چم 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 کے، نبیاں دا سلطان آہدا ہور کوئی نہیں، علی جیہا ہور کوئی نہیں۔ بہت مہربانی۔ چلو اڳلا شعر میں پڑھی ونڄاں۔ متاں سمجھو بھائی تھک ڳئے۔ میں بسم اللہ کراں، تہاݙے جیہے وی کوئی نہیں۔ تساں ہی با کمال لوگ ہو، بے مثال لوگ ہو۔ دھرتی ہلا کے ویساں۔ ایݙا سوہݨا شعر میرا مرشد، سونے دی قلم نال لکھی بات، آصف کمال دی زندگی دراز ہووے، اسے دا لکھیا ہویا قسم۔ میں ویکھݨا اس واسطے دعا کرݨی ہے، میں حقیر واسطے دعا کر چھوڑݨی ہے۔ ماں چایا ہے، چا کے ٹر پئی ہے۔ بندے آکھیا کلمہ نہ پڑھیا علی دے بابے، نکاح پڑھیا ہے، کلمہ نہ پڑھیا۔ جناب ابو طالب دے ویڑھے چ، جناب عمران دے ویڑھے چ میری مخدومہ آئی ہے تے ہویا کیا ہے؟ بھیݨ تے اسد دے ہتھ تے قرآن ہے اللہ دا، جھولا ودا سجیندے۔ دی بھاݨ بھونکن کتے ہزاراں۔ چک لتر لعنت دا، تیرے منہ تے لکھ لکھ ماراں، توں سمران تے فتوے لیندا ہیں، جیندے پتر امام ہن 12۔ نعرہ حیدری۔ شریف آئن تے جڳ توں وکھرے اجڑے۔ ہائے ہائے۔ شام the time ہے۔ اے شام مکا چھوڑیا زہرا دی مدینے۔ ݙکھاں دی کہاݨی سݨا۔ دو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو، دو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو، دو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے میں مدینے آلی زینب آں۔ حسین، میں غازی دی بھیݨ آں۔ چھوڑ کے مدینہ آئے کربلا۔ آہدی رہی ہے بدمعاش لوگ۔ آہدی پردہ دار دعا منگیا، شالا بھیݨ مر ویندی۔ آئے تیرے بس اچ ہے، روݨ لڳی ہے تاں۔ میں بسم اللہ کروں۔ آہدی منگ دعا، شالا بھیݨ مر ویندی۔ کہاݨی سݨو، دو ہن بھیݨ تے بھرا، چھوڑ۔ ہتھ چاؤ بھائی، شام the time ہے، میں دو بند پڑھنے۔ دعا پیا منگنا، مولا تینوں شام وکھاوے۔ اکھاں نال بازار ویکھے، جتھے ٻہہ کے ٹردی رہی ہے، جتھے آہدی رہی ہے، پڑھ قرآن، بدمعاش ہسدے پئے۔ آہدا پیا بازار دی بھیڑ اچ، او عون دی ماں آکھے پتر نوں جگر سنبھالے۔ بی بی آہدی کر دل قابو، میں ٻول رہے تیرے پیو دے قاتلاں۔ یا میں سمجھا نہیں پیا سڳدا، یا اے بند تیرے ذہن اچ ٻیٹھا نہیں۔ بی بی آہدی ہے کر۔ شاہ جی، تساں جلدی آ کے نہیں سمجھے، کر دل قابو۔ اچھا۔ بی بی آہدی ہے کر دل قابو، میں ٻولݨا ہے تیرے پیو دے قاتلاں۔ بی بی آہدی ہے کر دل قابو، میں ٻولݨا ہے تیرے پیو دے قاتلاں۔ واہ بھائی واہ۔ بی بی آہدی ہے میرا خطبہ شام ہلا ݙیسی، ودے کرسن لوگ سوال، کیڑھا پتر علی دا آیا ہے اس پور اچ شام۔ واہ بھائی واہ۔ میں ہکو بند پڑھساں۔ میرے حصے دی ساݨ ہو ڳئی۔ روندی اکھیں نال سارے عزادار دعا منگو۔ مولا ملک مختار حسین دے درجات بلند فرما۔ بی بی آہدی ہے کر دل قابو، میں ٻولݨا ہے تیرے پیو دے قاتلاں۔ میں جیڑھا بند سݨاوݨ لڳا، امام حسین علیہ السلام دا منبر ہے، ذری سامݨے۔ میں پہلی دفعہ اس مقدس مقام تے سݨاوݨ لڳا۔ دعا منگی کرو، شالا کہیں ماء دے نال پتر قید نہ ہووے۔ آہدا پیا بازار دی بھیڑ اچ پیا باقر دے، کیتا چادر کاݨ سوال۔ سید آہدا بدمعاش کھڑے چوکاں تے میرے نال نبی دے۔ کتنا مجمع ہے شام وچ؟ 9 لاکھ دا مجمع۔ باقر دا بابا آہدا بدمعاش کھڑے چوکاں تے میرے نال نبی دے۔ توں چھڑی ہا کیتی ہے، باقر دا بابا جھڑ پیا ہے۔ ماتم کر کے آہدا جیندے شرم توں سورج